إن هذا القرآن يهدي للتي هي أقوم۔ بے شک اے قرآن ݙسیندے او راہ جیڑھی بالکل سدھی ہے۔ بے شک اے قرآن ݙسیندے او راہ جیڑھی بالکل سدھی ہے۔ جیڑھی بالکل سدھی ہے۔ جیڑھی بالکل سدھی ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فطاف علیہا طائف من ربک، ول پھر ڳئی اوں باغ دے اتے پھرݨ آلی تہاݙے رب دی طرفوں، وہم نائمون، اور اوں ویلے او ستے پئے ہن۔ یعنی کوئی رات دے ویلے جیویں ستے پئے ہن، حالی فجر کوں انہاں نے تروڑنا ہئی، راتوں رات کوئی طوفان، کوئی اندھاری، کوئی آئی آفت ایہو جئی، باغ تباہ تھی ڳیا۔ فاصبحت کالصریم، تے او ایویں تھی ڳیا جیویں فصل ہوندی ہے کٹی ہوئی تے بالکل توڑی بݨی ہوئی۔ فتنادوا مصبحین، بس او فجر نال ہک ٻئے کوں سݙݨ لڳے تے آکھݨ لڳے، اٹھو بھئی اٹھو، جلدی کرو۔ ان اغدوا علی حرثکم ان کنتم صارمین، ذرا سویرے سویرے ٹرو اپݨی کھیتی تے، اگر تساں واقعی پھل پٹݨے۔ فانطلقوا وہم یتخافتون، بس او ٹرے آپس وچ تے ہولے ہولے ہک ٻئے کوں، چپکے چپکے ہولے ہولے ہک ٻئے کوں آکھݨ لڳے، الا یدخلنھا الیوم علیکم مسکین، اڄ تہاݙے کول اتھاں کوئی مسکین داخل نہ تھی ونڄ پاوے۔ مطلب انہاں مسکیناں کوں ہک پاسے کرو، فجر نال نکل ونڄو، پھل تروڑیندے گھر آ ویسوں، او حالی اٹھدے پئے ہوسن تاں اساں اپݨا کم کر گھنسوں۔ وغدوا علی حرد قادرین، تے سویرے سویرے او تیزی دے نال، پوری قوت دے نال ٹر پئے۔ فلما رأوھا قالوا انا لضالون، ول جیڑھے انہاں نے اوں باغ کوں ݙٹھا، آکھݨ لڳے، اساں رستہ بھل آئے ہیں۔ یعنی انہاں کوں یقین نہ آندا ہئی، انہاں سمجھیا کہ اے تاں کہیں ٻئے دا باغ ہے۔ بل نحن محرومون، بلکہ آکھݨ لڳے، نہیں نہیں، ساݙی قسمت ترٹ ڳئی ہے، اے تاں اساں محروم تھی ڳئے ہیں۔ قال اوسطھم، انہاں چوں جیڑھا وچلا ہئی، ذرا کوئی بہتر انہاں چوں ہئی، یعنی کجھ ذرا معقول آدمی ہئی، انہیں آکھا، الم اقل لکم لولا تسبحون، میں تہاکوں نہ آہدم کہ تساں اللہ دی تسبیح، اپݨے رب دی تسبیح کیوں نہیں کریندے؟ یعنی اللہ کوں یاد کریندے، اوندی تعریف کریندے تے اوندا حق منیندے، جیڑھا کوئی تہاکوں آہدا ہے۔ قالوا سبحان ربنا، آکھݨ لڳے، پاک ہے ساݙا پروردگار، انا کنا ظالمین، واقعی اساں ہی ظالم ہاسے۔ اساں کیوں ایویں خوامخواہ تھوڑے جئے، یعنی اساں کنجوسی کیتی، اگر غریباں دا حصہ چا کڈھوں ہا، اڄ اساݙے باغ کوں اللہ تعالیٰ سلامت رکھیا۔ فاقبل بعضھم علی بعض یتلاومون، ول او ہک ٻئے دی طرف منہ کر کے ہک ٻئے کوں الزام ݙیوݨ لڳے۔ اور اے ہمیشہ ہوندا ہے کہ جیلے کوئی کاروبار دے وچ جیلے نقصان تھی ویندا ہے، تاں ول او ہک ٻئے کوں، تیݙا قصور ہے، او آہدا تیݙا قصور ہے، اگر تیں شاید جلدی چا ویچی، او آہدا نہیں نہیں، تساں جیڑھا آرڈر گھدا ہئی، او غلط آرڈر گھدا ہئی، وغیرہ وغیرہ۔ انسان ول بعد وچ الزام ݙیوݨ لڳ ویندا۔ قالوا یا ویلنا انا کنا طاغین، آکھݨ لڳے، ہائے ساݙی بدبختی، واقعی اساں ہی حد توں ٻاہر نکلݨ آلے ہاسے۔ عسی ربنا ان یبدلنا خیرا منھا، اساں ہݨ امید کریندے ہیں اپݨے پروردگار کول کہ او ساکوں ایندے کول بہتر باغ بدلے چ عطا فرمیسی۔ انا الی ربنا راغبون، بے شک اساں اپݨے رب دی طرف رغبت کرینے ہیں، یعنی توبہ کرینے ہیں۔ اے وی بہرحال انہاں دی بڑی خوش قسمتی ہے کہ انہاں کوں توبہ دا احساس تھی ڳیا تے انہاں نے آکھیا کہ چلو حالی ساݙی زندگی ہے، چلو ٻئی محنت کریسوں، چلو ساݙی اڳلی نسلاں کھا گھنسن، لیکن اساں اللہ کول توبہ کرینے۔ کذالک العذاب، اللہ فرمایا، ایویں آندا ہے عذاب، یعنی پتہ ہی نہیں لڳدا، راتوں رات پھر ویندا تے پتہ ہی نہیں لڳدا۔ ولعذاب الآخرۃ اکبر، تے حالی آخرت دا عذاب تاں ٻہوں وݙا ہے۔ لو کانوا یعلمون، اگر انہاں کوں ایں ڳالھ دی سمجھ تھیوے۔ ان للمتقین عند ربھم جنات النعیم، تے بے شک جیڑھے اللہ کول ݙرݨ آلے ہوسن، او اپݨے رب دے کول اتھاں نعمتاں بھرے باغات وچ ہوسن۔ افنجعل المسلمین کالمجرمین، تاں کیا اساں فرمانبرداراں کوں اپݨے نافرماناں دے برابر کر ݙیسوں؟ ما لکم، تہاکوں کیا تھی ڳئے؟ کیف تحکمون، کیہو جئے فیصلے کریندے پئے وے؟ ام لکم کتاب فیہ تدرسون، کیا تہاݙے کول کوئی کتاب ہے جیندے وچ اے سبق پڑھدے وے کہ اللہ تعالیٰ ساریاں کوں بخش ݙیسی؟ ان لکم فیہ لما تخیرون، اور اوں کتاب وچ تہاݙے واسطے او سب کجھ ہے جیڑھا تساں پسند کریندے وے، یعنی جو تہاݙا دل آہدا ہے او ساری شئیاں کتاب وچ لکھے ہوسن۔ ام لکم ایمان علینا، کیا تساں ساݙے کول کوئی قسماں گھن گھدن؟ بالغۃ الی یوم القیامۃ، جیڑھے لڳیاں ویسن ایویں قسماں، قیامت دے ݙیہاڑے تک تہاݙے قسماں ٹرے رہسن۔ ان لکم لما تحکمون، کہ اے تہاکوں اتھاں قیامت والے ݙیہاڑے سب کجھ ملسی جیندا تساں فیصلہ کروسو۔ مطلب اے تہاݙے سارے خواہشات کیا اللہ تعالیٰ پابند ہے تے تہاݙی ڳالھیں پورا کریندا رہسی۔ سلھم ایھم بذلک زعیم، اے نبی، انہاں کوں پچھو، انہاں چوں کوݨ ایں ڳالھ دی ضمانت ݙیندا ہے کہ قیامت والے ݙیہاڑے تک تہاݙے سارے ڳالھیں ایویں منیندے رہسن؟ أم لهم شركاء، کیا انہاں دے کوئی شریک ہن؟ فليأتوا بشركائهم إن كانوا صادقين۔ ول چاہیدا کہ اپݨے شرکاء کوں گھن آون اگر اے سچے ہن، یعنی اللہ دے مقابلے وچ گھن آون۔ يوم يكشف عن ساق، تے جیں ݙیہاڑے پنڈلی کھول ݙتی ویسی۔ یعنی اے ہک کوئی خاص پنڈلی توں مراد اے نہیں ہے کہ انسان دی پنڈلی، کوئی خاص ایسا ویلا ہے کہ جیندے وچ بڑی سخت آزمائش دا ویلا ہوسی قیامت والے ݙیہاڑے، اوکوں آکھا ڳیا کہ پنڈلی کھول ݙتی ویسی۔ کوئی خاص حقیقت۔ ويدعون إلى السجود، تے او اوں ویلے سجدے کرݨ واسطے سݙے ویسن، فلا يستطيعون، لیکن سجدہ کر نہ پاسن، کیونکہ دنیا چ انہاں سجدہ نہ کیتا اللہ کوں، تے او اکڑے رہ ڳئے، لہذا قیامت والے ݙیہاڑے وی او سجدہ کرݨا چاہسن لیکن کر نہ سکسن۔ خاشعة أبصارهم، اور انہاں دی اکھیں جھکی ہوسن، ترهقهم ذلة، منہ دے اتے ذلت ملی پئی ہوسی۔ وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون، اور انہاں کوں دنیا سجدے کرݨ واسطے سݙا ویندا ہئی تے اوں ویلے بالکل تندرست وی ہن تے صحیح سالم وی ہن، کر وی سڳدے ہن، لیکن نہ کیتو نے۔ فذرني، اے نبی، چھوڑو میکوں، ومن يكذب بهذا الحديث، اے نبی، چھوڑ ݙیو میکوں تے اوں شخص کوں جیڑھا ایں ڳالھ کوں کوڑا کریندا پئے، یعنی ایں قرآن کوں کوڑا کریندا پئے، میکوں چھوڑ ݙیو، میں ڄاݨاں تے او ڄاݨے۔ سنستدرجهم من حيث لا يعلمون، اساں انہاں کوں ہولے ہولے انہاں دے گرد گھیرا جیڑھا ہے تنگ کیتی آنے، اتھوں جتھاں انہاں کوں علم وی کوئی نہیں۔ وأملي لهم، تے میں انہاں کوں حالی ڈھیل ݙیندا پیاں، إن كيدي متين، میری چال بڑی مضبوط ہے۔ اے تاں صحابہ دے بارے چ آندا ہے کہ جݙݨ وی انہاں کوں کوئی دنیا دی نعمتاں ملدے ہن تاں او ݙرݨ لڳ ویندے ہن کہ کتھائیں اساں اللہ دی پکڑ اچ تاں نہیں سے آندے پئے، کیونکہ اللہ جو فرمائے کہ میں انہاں کوں ڈھیل ݙینا، انہاں کوں کھاوݨ ݙینا، پیوݨ ݙینا، کیونکہ میری چال بڑی مضبوط ہے۔ جیویں مچھی کوں، انسان مچھی کوں پکڑیندا، جیویں کنڈے کوں منہ مریندی ہے، تاں ول انسان اوکوں ڈھیل ݙیندا ہے تاکہ چنڳی طرح اوندا کنڈا جیڑھا اوندے منہ چ آوے، ول ہکی دفعہ چھکیندا ہے تے مچھلی جیڑھی ہے او پکڑی آندی ہے۔ تے ایہو اللہ نے فرمایا، جیڑھے لوگ اے سمجھدے ہن کہ انہاں کوں دنیا چ کھاوݨ، پیوݨ، عیش ملدا پئے، او شاید سمجھدے پئن کہ اساں تاں کامیاب ہیں، حالانکہ او میݙی او کنڈی اچ آئے کھڑن، میں کنڈی چھکݨ آلا، ول چھکیساں تاں انہاں کوں پتہ لڳ ویسی۔ أم تسألهم أجرا، کیا تساں انہاں کول کوئی اجرت منگی ہے؟ فهم من مغرم مثقلون، تے اوندے تاوان دے بھار دے تلے دبے ویندن۔ أم عندهم الغيب فهم يكتبون، کیا انہاں کول کوئی غیب دی خبر ہن جیکوں اے سارے لکھ کے ٻیٹھن کہ جے منݨا نہ منݨا کوئی ضروری کوئی نہیں۔ فاصبر لحكم ربك، اے نبی، اپݨے رب دے حکم دے نال صبر کرو۔ ولا تكن كصاحب الحوت، تے ݙیکھو اوں مچھلی آلے کار نہ بݨ ونڄے۔ یعنی یونس علیہ السلام جیڑھے بے صبرے تھی کے اوں جاہ کوں چھوڑ ڳئے تے ول مچھلی دے پیٹ لڳے ڳئے۔ ولا تكن كصاحب الحوت، تے ݙیکھو او مچھلی والے آلی کار نہ تھی ونڄے۔ إذ نادى وهو مكظوم، جݙݨ اونے اپݨے رب کوں پکارا ہئی تے غم تے او مونجھ دے کول اپݨے گھٹ اندروں پیندا ٻیٹھا ہئی۔ مونجھ دے گھٹ۔ لولا أن تداركه نعمة من ربه، تے اگر تہاݙے رب نے اپݨے فضل نال اوکوں سنبھال نہ گھدا ہوندا، لنبذ بالعراء وهو مذموم، تاں او تاں اوں چٹیل میدان اچ سٹ ݙتا ڳیا ہا تے بالکل ملامت زدہ تھی کے سٹ ݙتا ڳیا ہا۔ فاجتباه ربه، بس اوندے رب نے ول اوکوں چݨ گھدا، فجعله من الصالحين، تے اوکوں بݨا ݙتوس نیک تے صالح بندیاں اچوں۔ وإن يكاد الذين كفروا، اے کافر لوگ ایں ڳالھ تے ادھار کھاتی ٻیٹھن، لڳدا ہے تلے ٻیٹھن، ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر، کہ جیں ویلے اے ایں ذکر قرآن کوں سݨدن تاں تہاکوں، تہاݙے قدماں کوں اپݨی نظراں دے نال تلکاوݨ دی کوشش کریندن۔ یعنی انہاں دا اے طریقہ ہئی کہ حضور صلی اللہ علیہ وسلم جے قرآن پڑھن، اوں ویلے انہاں کوں گھورݨ لڳ ونڄو، ایݙا گھورو، ایݙا گھورو کہ بالکل او ݙرݨ لڳ ونڄن، کمبݨ لڳ ونڄن۔ تے اے انہاں نے طریقہ آزمایا کہ چار پنج ہٹے کٹے بندے، وݙے وݙے اکھیں آلے ونڄ کے ٻلہا ݙیو اور گھورݨ، اور گھوری پاروݨ شروع کرو۔ تے اے فرمایا، اے ایویں لڳدا ہے جیویں تہاکوں کھا ویسن اور ایں ذکر کوں سݨدن تہاکوں اپݨی نظراں دے نال تلکاوݨ دی کوشش کریندے پئن۔ ويقولون إنه لمجنون، آہدے ہن اے مجنوں ہے، اے دیوانہ ہے۔ وما هو إلا ذكر للعالمين، انہاں کوں اے نہیں پتہ کہ اے جیڑھا قرآن ہے، اے سارے جہان آلیں واسطے نصیحت ہے۔ اے کوئی صرف عام آدمی نہیں، سارے جہان آلیں واسطے ذکر وی ہے تے نصیحت وی ہے۔ سورہ الحاقۃ، بسم اللہ الرحمن الرحیم۔ الحاقة ما الحاقة، او واقع تھیوݨ آلی واقع تھی ویسی۔ ما الحاقة، تے کیا ہے او جیڑھی واقع تھی ویسی؟ وما أدراك ما الحاقة، تے تساں کیا سمجھدے وے کہ او تھیوݨ آلی کیا تھی ویسی؟ یعنی قیامت دے بارے چ ہے کہ جیڑھی او واقع تھیوݨ والی، جیں تھیوݨا ہے، جیں آوݨا ہے، او واقع تھی ویسی، یعنی تباہی و بربادی تھی ویسی۔ کذبت ثمود وعاد بالقارعة، تے کوڑا کیتا ثمود نے اور عاد نے وی اوں کٹ ݙیوݨ والی کوں، جیڑھی انسانوں کوں کٹ کے رکھ ݙیسی۔ فاما ثمود فاہلکوا بالطاغیة، تے جیڑھے ثمود ہن، او تاں ہلاک کیتے ڳئے ہن ہک ایہو جئی خوفناک ہوا نال کہ جیڑھی حدوں ٻاہر نکلدی ہے۔ واما عاد فاہلکوا بريح صرصر عاتية، جیڑھے عاد ہن، او ہلاک کیتے ڳئے ہن ہک ایہو جئی تیز سناٹے دار ہوا نال جیڑھی ہتھوں توں ٻاہر نکلی ویندی ہے، بے قابو ہے۔ سخرها عليهم سبع ليال وثمانية أيام، او اللہ نے اوں ہوا کوں انہاں تے مسلط کر ݙتا ہے ست راتیں تے اٹھ ݙیہاڑیاں واسطے۔ حسوما، اور او بالکل متواتر تے لگاتار ٹردی رہ ڳئی۔ فترى القوم فيها صرعى، اور تساں ݙیہدے وے کہ او لوگ اوندے وچ ایویں امودے ڈٹھے پئے ہن، كأنهم أعجاز نخل خاوية، جیویں کہ کھجور دے کھوکھلے تنے ہوون کہ او کٹے پئے ہوون۔ فهل ترى لهم من باقية، تاں کیا تہاکوں نظر آندا ہے کوئی انہاں وچوں باقی بچا ہویا؟ وجاء فرعون ومن قبله، تے آیا فرعون وی تے او وی کہ جیڑھے اوندے کول پہلے لوگ ہن۔ والمؤتفكة، یعنی او وی آئے تے او وی ہلاک تھئے۔ والمؤتفكات، تے او بستیاں وی کہ جنہاں کوں اللہ نے اپترا ݙتا، یعنی اوندے تلواں حصہ اتے تے اتلا حصہ تلویں کر ݙتا، الٹا ݙتا۔ بالخاطئة، اور او آئے خطائیں کریندے، یعنی گناہاں کریندے۔ فعصوا رسول ربهم، تے انہاں نے اپݨے رسول دی نافرمانی کیتی۔ فأخذهم أخذة رابية، تے ول اللہ نے انہاں کوں پکڑا بڑی ہی آفت دے نال، بڑی سختی دے نال۔ إنا لما طغى الماء، اور جیلے پاݨی جیڑھا ہے او حد توں ٻاہر نکل ڳیا، حملناكم في الجارية، تے ول اساں انہاں کوں سوار کر ݙتا ہک ٹھلدی ہوئی کشتی دے اتے، یعنی نوح علیہ السلام دی قوم دے اتے جیلے پاݨی آیا جیڑھا حد توں ٻاہر نکل ڳیا، تے جیڑھے ایمان گھن آئے انہاں کوں اساں کشتی تے سوار کرا ݙتا۔ لنجعلها لكم تذكرة، تاکہ اساں اوکوں بݨاؤں تہاݙے واسطے ہک یادگار، ہک نصیحت۔ وتعيها أذن واعية، اور تاکہ ایکوں یاد رکھݨ والے کن یاد رکھن۔ فإذا نفخ في الصور نفخة واحدة، اور جݙݨ صور اچ پھکا مارا ویسی، ہکا پھک ماری ویسی، وحملت الأرض والجبال، تے زمین تے پہاڑ چا گھدے ویسن، فدكتا دكة واحدة، تے ول انہاں کوں ہکی سٹ دے نال تلے کٹ ݙتا ویسی۔ فيومئذ وقعت الواقعة، اوں ݙیہاڑے تھی ویسی او تھیوݨ والی۔ وانشقت السماء، تے جیں ݙیہاڑے آسمان پھٹ ویسی، فهي يومئذ واهية، تے ایویں تھی ویسی جیویں بالکل بکھر ڳیا ہووے۔ والملك على أرجائها، تے فرشتے اوندے کناریاں تے ہوسن۔ ويحمل عرش ربك فوقهم، اور او تیݙے رب دے عرش کوں چاتی کھڑے ہوسن۔ يومئذ ثمانية، اور اوں ݙیہاڑے چاتی کھڑے ہوسن اور تعداد اچ اٹھ ہوسن۔ يومئذ تعرضون، اور اوں ݙیہاڑے تساں اوندے سامݨے تھی ویسو، یعنی تساں اوندے سامݨے پیش تھی ویسو۔ لا تخفى منكم خافية، تے تہاݙی کوئی لکی ہوئی ڳالھ لکی نہ رہ ویسی۔ فأما من أوتي كتابه بيمينه، تے جیکوں اوندا اعمال نامہ اوندے سڄے ہتھ ݙتا ویسی، فيقول هاؤم اقرءوا كتابيه، آکھسی، یعنی خوش خوش تھی کے آکھسی، آؤ پڑھو، آؤ میݙا لیکھا پڑھو، آؤ میݙا اعمال نامہ پڑھو۔ إني ظننت أني ملاق حسابيه، میکوں ایں ڳالھ دا خیال ہئی کہ میکوں اپݨا حساب ملسی، یعنی دنیا اچ میں ایں ڳالھ دا خیال رکھا ہئی، احساس رکھا ہئی کہ میکوں اتھاں حساب ملݨا ہے، اس واسطے میں ݙردے ݙردے زندگی بسر کیتی ہئی۔ ہݨ آؤ ݙیکھاں میݙا اعمال نامہ کیݙا سوہݨا اعمال نامہ ہے۔ فهو في عيشة راضية، تے او ہوسی بڑی دل پسند زندگی اچ۔ في جنة عالية، انہاں باغاں اچ جیڑھے اچے اچے باغ ہوسن۔ قطوفها دانية، تے اوندے میوے جیڑھے ہن او جھکے تھی کے اوندے سامݨے لٹکے کھڑے ہوسن۔ كلوا واشربوا هنيئا، آکھا ویسی کھاؤ تے پیو تے جتنا مرضی آوے رڄ کے کھاؤ پیو۔ بما أسلفتم في الأيام الخالية، اے او بدلہ ہے انہاں نیکیاں دا جیڑھا تساں پہلے اڳوں کول بھیڄ چکے ہاوے انہاں پچھلے ݙیہاڑیاں دے وچ۔ وأما من أوتي كتابه بشماله، تے جیکوں اوندا اعمال نامہ کھٻے ہتھ ݙتا ویسی، فيقول يا ليتني لم أوت كتابيه، آکھسی کاش میݙا اعمال نامہ میکوں ݙتا ہی نہ ڳیا ہوندا، ولم أدر ما حسابيه، تے میکوں خبر ہی نہ ہوندی میݙا حساب کیا ہے، يا ليتها كانت القاضية، کاش میݙی جیڑھی موت ہے دنیا اچ، اوہا ہمیشہ دی موت ہوندی۔ یعنی جیویں فارسی اچ ہے، مرا ای کاش که مادر نزاده، او آکھسی کاش میݙی ماء نے میکوں کݙاہیں ڄمایا ہی نہ ہوندا۔ ما اغنیٰ عنی مالیہ، ہائے میݙا مال میݙے کوئی کم نہ آیا، ہلک عنی سلطانیہ، ہائے میݙی حکومت وی برباد تھی ڳئی، میݙی حکومت ہی ڳئی، میݙا مال ہی ڳیا، میں رل ڳیوم، میں برباد تھی ڳیوم، ہائے میݙا تاں سب کجھ نکل ڳیا۔ خذوہ فغلوہ، آکھا ویسی پکڑو، ایکوں پکڑو تے ایندے ڳل اچ طوق پاؤ، ثم الجحیم صلوہ، تے ول اوکوں بھڑکدی بھا وچ ساڑ گھتو، ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ، تے ول ایکوں ہک زنجیر دے نال ٻنھ چھوڑو جیندا طول 70 گز ہوسی۔ انہ کان لا یؤمن باللہ العظیم، اے اس واسطے جو اوں اللہ خدائے بزرگ و برتر عظیم اللہ کوں منیندا نہ ہا۔ ولا یحض علی طعام المسکین، تے مسکیناں کوں کھاݨا کھواݨ واسطے لوگاں کوں اکھیندا نہ ہا۔ فلیس لہ الیوم ہاہنا حمیم، تاں اڄ دے ݙیہاڑے ایندے واسطے کوئی ایندا دوست کوئی نہ ہوسی جیڑھا ایندا گرم جوش دوست ہووے۔ ولا طعام الا من غسلین، اور کھاوݨ کوں سوائے پیپ دے ٻیا کجھ نہ ہوسی۔ لا یأکلہ الا الخاطئون، اور نہ کھا سکسی اوکوں مگر اوہو کہ جیڑھا گناہگار ہے۔ فلا اقسم بما تبصرون، اور بس نہیں، میں قسم کھانداں انہاں شئیاں دی جنہاں کوں تساں ݙیہدے وے، یعنی تساں میکوں ݙیہدے وے، میݙے کردار کوں ݙیہدے وے، میݙی شرافت کوں ݙیہدے وے، تاں میں قسم کھانداں انہاں شئیاں دی جنہاں کوں تساں ݙیہدے وے، وما لا تبصرون، اور انہاں شئیاں دی قسم وی کھانداں جنہاں کوں تساں نہیں وے ݙیہدے، اللہ کوں نہیں وے ݙیہدے، فرشتیاں کوں نہیں وے ݙیہدے، جنت و دوزخ کوں نہیں وے ݙیہدے، میں انہاں ساریاں دی قسم کھانداں۔ انہ لقول رسول کریم، کہ بے شک اے قرآن جیڑھا ہے، اے بڑے ہی معزز رسول دا قول ہے۔ وما ہو بقول شاعر، تے ݙیکھو، اے کہیں شاعر دا کوئی کلام کوئی نہیں۔ قلیلا ما تؤمنون، لیکن تساں گھٹ ہی ایندے اتے ایمان گھن آندے وے۔ ولا بقول کاہن، اور نہ ہی اے کہیں عامل قسم دے بندے دا کوئی قول ہے۔ قلیلا ما تذکرون، گھٹ ہی تساں ایندے اتے غور کریندے وے۔ تنزیل من رب العالمین، اے تے رب العالمین دی طرف لہایا ڳیا ہے۔ ولو تقول علینا بعض الاقاویل، تے اگر بالفرض، اللہ فرمیندا ہے، اگر بالفرض او ایں ڳالھ کوں ساݙے اتے گھڑ کے گھن آندا، اے بڑی سخت ڳالھ ہے، لیکن اصل وچ ایندا رخ کفار دی طرف ہے، اگرچہ بظاہر حضور نال خطاب ہے۔ تے اگر اے بندہ اگر ایں ڳالھ کوں، قرآن کوں اپݨی طرفوں گھڑ کے گھن آندا، لأخذنا منہ بالیمین، تاں اساں ایندے سڄے ہتھ کوں پکڑیندے، ثم لقطعنا منہ الوتین، تے اساں ایندی گردن کوں کٹ چھوڑیندے۔ یعنی اے کہ اگر اے اپݨی طرفوں بݨا کے گھن آندا تاں اساں تاں اوں رسول کوں اوندی گردن ہی کٹ چھوڑیندے۔ فما منکم من احد عنہ حاجزین، اور تہاݙے کوئی ایسا بندہ ول نہ ہوندا جیڑھا ایکوں بچا سڳدا۔ وانہ لتذکرۃ للمتقین، اے تاں ہک نصیحت ہے انہاں لوگاں کیتے کہ جیڑھے اللہ کوں ݙردن۔ وَإِنَّا لَنَعْلَمُ، تے اساکوں چنڳی طرح پتہ ہے، أَنَّ مِنْکُمْ مُکَذِّبِینَ، تہاݙے وچوں ہن بعضے جیڑھے ایکوں کوڑا کریندن۔ وَإِنَّهُ لَحَسْرَةٌ عَلَى الْکَافِرِینَ، اور اے یقیناً جیڑھا ہے، اے کافراں واسطے حسرت تے پچھتاوا بݨ ویسی، یعنی قیامت والے ݙیہاڑے او روسن تے پٹسن تے حسرت ہوسی، کیوں نہ اساں ایندے اتے ایمان گھن آئے ہوسے۔ وَإِنَّهُ لَحَقُّ الْیَقِینِ، اے واقعتاً یقین کرݨ دے قابل کلام ہیوے۔ فسبح باسم ربک العظیم، بس تساں تسبیح کرو تے اپݨے رب دے عظیم نام دی تسبیح کرو۔ سورہ معارج۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سأل سائل بعذاب واقع، منگا منگݨ والے نے عذاب جیڑھا تھی کے راہوݨا ہے۔ یعنی کافراں نے آکھا کہ اگر توں سچا ہیں تاں گھن آ عذاب، تاں منگا منگݨ والے نے عذاب جیڑھا پو کے راہسی انہاں تے۔ للکافرین لیس لہ دافع، تے کافراں واسطے ایکوں ول کوئی ہٹاوݨ والا ہی کوئی نہ ہوسی۔ من اللہ ذی المعارج، اور اے عذاب اوں ہستی دی طرف ہوسی جیڑھا بڑا مرتبے والا ہے۔ تعرج الملائکۃ والروح الیہ فی یوم کان مقدارہ 50,000 سنۃ۔ فرشتے تے روحاں اوندی طرف چڑھدن ہک ایہو جہے ݙیہاڑے اچ جیندی مقدار، جیندی لمبائی 50,000 سال ہے۔ اے 50,000 سال دے بارے اچ رائے اے ہے کہ قیامت دا جیڑھا ݙیہاڑا، ہک ݙیہاڑا ہے، او 50,000 سال دا لمبا ݙیہاڑا ہے۔ یعنی اتنا طویل ݙیہاڑا ہے اور اوندے اچ پوری نوع انسانی دا حساب ہے۔ اس واسطے جیڑھا جہنم دا عذاب ہے، اوندے کول وی اے ہک عذاب ہے، یعنی اوں سختی دے وچ جیڑھا سورج جیڑھا ہے سوا نیزے تے آ کھڑا ہوسی، کتھائیں کوئی سایہ نہ ہوسی، بکھ تے تریہہ ہوسی، تے بندے مردے پئے ہوسن، تے انہاں واسطے اے 50,000 سال دا لمبا ݙیہاڑا ہے۔ لیکن اگرچہ حضور نے فرمایا مومن واسطے او ݙیہاڑا ایویں لنگھسی جیویں ݙو رکعت نماز فرض۔ مطلب انہاں کوں انہاں کوں واسطے ٹائم بڑا ہی جلدی لنگھ ویسی اور انہاں دا حساب ہلکا ہوسی۔ تاں مطلب اوں ݙیہاڑے دی سختی کول بچݨ واسطے ایمان گھن آؤ، پورا یقین کرو، اللہ دی اطاعت اور فرمانبرداری تے اوندے دین دے نال وفاداری کرو، تاں جو اوں سختی کول بچ سکو۔ فاصبر صبرا جمیلا، بس نبی صبر کرو، سوہݨا صبر کرو۔ مطلب اے کہ اے تہاݙا ڳالھ نہیں منیندے پئے، تہاݙے خلاف سخت ہے کھڑن اور تہاݙے ساتھیاں دے خلاف انہاں کوں مریندے پئن، لیکن تساں صبر کرو، سوہݨا صبر کرو۔ انہم یرونہ بعیدا، بے شک اے اوکوں ݙیہدن ٻہوں دور، اے سمجھدن قیامت حالی او بڑی دور ہے، مطلب اے تاں اوکوں ݙیہدن ٻہوں دور۔ ونراہ قریبا، اساں اوکوں ݙیہدے بالکل نیڑے آئی کھڑی ہے۔ مطلب کہ اے انہاں دے خیالات دا ݙسایا ویندا پئے کہ اے اوکوں ٻہوں دور سمجھدن، حالانکہ انسان دی قیامت اوندے سر تے کھڑی ہے۔ جیڑھا مر ڳیا اوندی تاں قیامت آ ڳئی، اوکوں قیامت نال کیا؟ او تاں ول جیڑھا مر ڳیا اوندی تاں قیامت نیڑے اوندے سر تے کھڑی۔ یوم تکون السماء کالمہل، جیں ویلے تساں ݙیکھسو کہ آسمان جیڑھا ہوسی، او ایویں تھی ویسی جیویں پگھلا ہویا تانبا تراما ہوندا ہے۔ وتکون الجبال کالعہن، تے پہاڑ ایویں تھی ویسن جیویں رنگی ہوئی اُن ہوندی ہے۔ ولا یسأل حمیم حمیما، تے کوئی جگری یار کہیں جگری یار کوں ذرا ہی نہ پچھسی۔ یبصرونہم، حالانکہ انہاں کوں اپݨی اکھیں نال ݙیہدے پئے ہوسن، لیکن ہمت نہ ہوسی کہ انہاں کوں ونڄ کے حال چال پچھن، بھئی تیݙا کیا حال ہے؟ ہک ٻئے کوں بس ٹک ٹکی ٻدھ کے ݙیکھسن۔ یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ، اور اوں ݙیہاڑے مجرم اے چاہسن کہ عذاب وچ اپݨے پتر کوں معاوضے دے طور تے ݙیون، بھئی ایکوں قربان کرو تے میکوں بچاؤ۔ وصاحبتہ واخیہ، اور اپݨی ذال کوں تے اپݨے بھرا کوں، وفصیلتہ التی تؤویہ، تے سارے گھرانے کوں جیندے وچ او رہندا ہئی، تے میکوں بچا گھنو۔ ومن فی الارض جمیعا، تے جیڑھا کوئی وی پوری دنیا وچ زمین تے رہندا ہئی، انہاں ساریاں کوں معاوضے دے طور تے برباد کرو۔ ثم ینجیہ، تے میکوں بچا گھنو۔ کلا، ہرگز نہیں۔ انہا لظیٰ، او تاں ہے ہک ٻلدی ہوئی بھا، نزاعۃ للشویٰ، او تاں کلیجے کوں چھک گھندی ہے۔ تدعو من ادبر وتولیٰ، سݙیندی ہے اوں شخص کوں جیڑھا منہ مڑیندا ہے تے کنڈ ݙکھیندا ہے، یعنی اسلام کوں۔ وجمع فاوعیٰ، تے ول او مال جمع کریندا ہے تے اوکوں لکا لکا کے تے بچا بچا کے رکھیندا ہے۔ ان الانسان خلق ہلوعا، انسان بڑا ہی جلد باز ہے، کیݙی نکی نکی ڳالھ دے اتے جلد بازی اچ آ ویندا ہے۔ اذا مسہ الشر جزوعا، اگر اوکوں کوئی تکلیف پہنچدی ہے تاں فریاداں کرݨ لڳ ویندا ہے، آہ و زاریاں کرݨ لڳ ویندا ہے، بے چین تھی ویندا ہے، رووݨ دھووݨ شروع کر ݙیندا ہے، چیکݨ ٻاکݨ لڳ ویندا ہے۔ واذا مسہ الخیر منوعا، تے اگر کوئی دنیا دا خیر، کوئی بھلائی، کوئی نعمت، کوئی پیسہ ٹکا ملدا ہے تاں ول اوکوں سنبھال کے رکھݨ لڳ ویندا ہے، ول خرچ نہیں کریندا۔ انسان دا ایک کمزور پہلو ہے، تکلیف آئی تاں حد کول ٻاہر نکل ویندا ہے، تے کوئی خیر ملا تاں بجائے ایندے کہ اللہ دی راہ اچ وی ݙیوے، اوکوں سانبھݨ لڳ ویندا ہے، ٻیا وی کٹھا کرݨ لڳ ویندا ہے۔ الا المصلین، سوائے او کہ جیڑھے نمازی ہن۔ نمازی لوگ جیڑھے ہوندن اور جیڑھے واقعتاً خضوع و خشوع دے نال نماز پڑھدن، انہاں کوں ایں ڳالھ دا احساس ہوندا ہے کہ اللہ دے سامݨے جواب، جیویں اساں نماز اچ اللہ دے سامݨے کھڑے ہیں، ہک ݙیہاڑے قیامت والے ݙیہاڑے اللہ دے سامݨے کھڑے ہوسوں، اللہ ساݙے کول پچھسی اور اوں پچھ دے والے حوالے نال او اپݨے آپ کوں ٹھیک کریندن۔ الذین هم علی صلاتہم دائمون، جیڑھی اپݨی نمازاں دے اتے قائم رہندن، یعنی اوکوں مستقل پڑھدن، اے نہیں کݙہیں پڑھی، کݙہیں نہ پڑھی، کݙہیں مسجد پڑھی، کݙہیں گھر پڑھی، اپݨی نمازاں تے قائم رہندن۔ والذین فی اموالہم حق معلوم، اور انہاں دے مال وچ ہی ݙوجھیاں واسطے مقرر حصہ ہے۔ للسائل والمحروم، منگݨ آلیاں واسطے اور جیڑھے محرومین ہن انہاں واسطے ایک حصہ ہے۔ والذین یصدقون بیوم الدین، جیڑھا اوں جزا و سزا دے دن کوں بالکل سچا آہدن۔ والذین هم من عذاب ربہم مشفقون، اور او لوگ کہ جیڑھے اپݨے رب دے عذاب کوں ݙردے رہندن۔ ان عذاب ربہم غیر مأمون، انہاں دے رب دا عذاب جیڑھا ہے او ایہو جیہا نہیں کہ اوندے کول بالکل انسان بے چنت تھی ونڄے اور بے خوف تھی ونڄے۔ والذین هم لفروجہم حافظون، اور او لوگ کہ جیڑھی اپݨی شرمگاہواں دی حفاظت کریندن۔ الا علی ازواجہم، سوائے اپݨی ذالیں دے، او ما ملکت ایمانہم، یا انہاں دے جیڑھے سڄے ہتھ دا مال ہن، یعنی لونڈیاں دے، فانہم غیر ملومین، اگر انہاں دے اتے قائم راہون تاں ول انہاں دے اتے کوئی الزام کوئی نہیں۔ فمن ابتغی وراء ذلک، ول جیڑھا کوئی ایندے علاوہ تلاش کریسی، فاولئک هم العادون، ول او تاں حد توں ودھݨ والے ہن۔ والذین هم لاماناتہم وعہدہم راعون، تے او لوگ کہ جیڑھی اپݨے امانتاں ہیں تے اپݨے وعدیاں کوں پورا نبھیندے رہندن۔ والذین هم بشہاداتہم قائمون، اور او لوگ کہ جیڑھی اپݨی گواہیاں دے اتے قائم رہن۔ یعنی اے اوصاف اللہ ݙسیندے پئن، جنت دے حقدار اے ہن، نمازی ہن، وعدے دی پاسداری، امانت دی پاسداری، شرمگاہواں دی حفاظت، شرم و حیا، اور اللہ کوں ݙردے رہندن، اور اے سارے ڳالھیں۔ والذین هم علی صلاتهم یحافظون، اور او لوگ کہ جیڑھے اپݨے نمازاں دی حفاظت کریندے ہن۔ اولئک فی جنات مکرمون، ایہے لوگ ہوسن انہاں باغاں وچ جیڑھے بڑے عزت والے اور بڑے عزت نال رہسن۔ فمال الذین کفروا، انہاں کافراں کوں کے تھی ڳیا ہے نبی؟ قبلک مہطعین، اے تہاݙی طرف ایویں بھڄدے ہوئے آندن، عن الیمین وعن الشمال عزین، سڄے پاسوں کھٻے پاسوں، تے ٹولے تے ٹولے بݨ کے تہاݙی طرف بھڄے آندن۔ ایطمع کل امرئ منهم ان یدخل جنۃ نعیم، کیا انہاں چوں ہر ہک اے توقع رکھیندا ہے کہ او انہاں جنت والی باغاں دے وچ داخل تھی ویسی؟ یعنی او آندے ہن حضور صلی اللہ علیہ وسلم دے اتے، یعنی ٹولے تے ٹولے آندے ہن، کھٻے تے سڄے، اور ہوٹنگ کریندے ہن تے شور مچیندے ہن، تے ہوٹنگ کر کے تاکہ اللہ دے رسول دی کوئی ڳالھ ݙوجھے نہ سݨ سڳن، قرآن نہ سݨ سڳن، شور مچیندے ہن، تاڑیاں مٹیندے ہن، مذاق اݙیندے ہن۔ تے کیا اے سمجھدے ہن کہ جنت لڳے ویسن ایں اپݨے عمل نال؟ کلا، ہرگز نہیں۔ انا خلقناهم مما یعلمون، اساں انہاں کوں اوں شے کول پیدا کیتا ہے جیکوں اے چنڳی طرح ڄاݨدے ہن، یعنی اوں حقیر پاݨی، او نطفے کول، اوں گندے پاݨی دی بوند کول اے چنڳی طرح ڄاݨدے ہن۔ فلا اقسم برب المشارق والمغارب، بس آکھو نہیں، میں قسم چینا اوں رب دی جیڑھا مشرقاں دا رب ہے تے مغرباں دا رب ہے۔ انا لقادرون، اساں ایں ڳالھ تے بالکل قدرت رکھینے، علی ان نبدل خیرا منهم، کہ اساں انہاں کول بہتر لوگ بدل کے گھن آؤں۔ یعنی اگر اے نبی، اے مکے والے تہاݙی ڳالھ نہیں منیندے پئے، اساں ایں ڳالھ تے قدرت رکھینے کہ انہاں کول بہتر لوگ اللہ تہاکوں ݙے ݙیوے۔ یعنی اللہ نے ول مدینے دی کھڑکی کھولی، بہتر لوگ انہاں کوں ݙے ݙتے تاکہ جیڑھے رسول دی ڳالھ کوں منیندے ہن۔ وما نحن بمسبوقین، اور او اے ساݙے کول کوئی بازی گھن ونڄݨ والے کوئی نہیں، ساݙے قابو وچ ہن، ساکوں تھکا نہیں سڳدے۔ فذرهم، اے نبی چھوڑو انہاں کوں، یخوضوا ویلعبوا، اے لڳے راہون اپݨی گپاں اچ، اے لڳے راہون اپݨے کھیݙاں اچ، حتی یلاقوا یومهم الذی یوعدون، جے توݨی انہاں دی ملاقات نہ تھی ونڄے اوں ݙیہاڑے دا جیندے نال انہاں نال وعدہ کیتا ڳیا۔ یعنی اے بس ول عذاب دے ݙیہاڑے دا اے وعدہ جیڑھا کیتا ڳیا، اوندے نال اوں توڑے لڳے راہون۔ یوم یخرجون من الاجداث سراعا، جیں ݙیہاڑے اپݨی قبراں چوں نکلسن تے بھڄدے ہوئے ویسن، کأنهم الی نصب یوفضون، جیویں انہاں کوئی نشان دے اتے ونڄ کے پہنچݨا ہووے، اوندے اتے بھڄسن۔ خاشعة ابصارهم، انہاں دی اکھیں جھکیاں ہوسن، ترهقهم ذلة، اور انہاں دے اتے ذلت چھائی ہوئی ہوسی۔ ذلک الیوم الذی کانوا یوعدون، اے او ݙیہاڑا ہے جیڑھے حوالے نال انہاں کوں ݙرایا ویندا ہے۔ بارک اللہ لی ولکم فی القرآن العظیم ونفعنی وایاکم بالآیات والذکر الحکیم۔